تدارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ اِنت کہ پاکستان فلسطین کاز ءِ پلہ مرزی ءَ برجاہ داری۔ پاکستان کشمیر ءِ جیڑہ ءَ سلامتی کونسل ءِ منگ نامہ ءُ کشمیر ءِ مہلوک ءِ واہش ءِ ردا گیش ءُ گیوار کنگ ءِ پلہ مرزی ءَ کاں۔ پاکستان ءِ دری کارانی پالیسی استیں تقاضا ءَ ہم آہنگی کنگ ءِ ردا اِنت۔ بلوچستان ءِ جتائیں دمگاں برفباری ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ کوئٹہ ءِ زیارت ءُ ایدگہ دمگاں برف گواری ءُ نوشکی ءُ ایدگہ دمگاں ترندیں گواتانی ہمراہی ءَ ہور بوتگ۔ زیارت ءَ ترندیں سارتی ءَ پد گیس سرجم ءَ بند اِنت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ ضلعی انتظامیہ ءِ ردا 5 جنوری ءَ چہ ہچ مردم ابید پاسپورٹ ءَ پاک افغان سیمسراں پترت نہ کنت۔ ہمائی گورا پاسپورٹ ءُ ویزا ہست اِنت، آ 1 جنوری ءَ داں کاروبار ءِ واستہ کراسنگ کارمرز کت کنت۔ لاہور ءِ دمگ بابا اعظم چوک اچھرہ ءِ لوگ ءَ آس لگتگ، چار چک ستکگ ءُ بیران بوتگ۔ پولیس ءِ ردا اے کہول ءِ مردم چارمی منزل ءَ کسانیں کرایہ لوگ ءَ جہمند بوتگ اَنت۔ بیران بوتگیں چکانی پت نان پچوکے بوتگ۔ آ سہب ءِ سرا مہلہ کار ءَ شتگ۔ ضلع ٹانک ءَ چیریں ہال رسگ ءِ سرا سیکیورٹی فورسز ءِ آپریشن، دو ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا آپریشن ءَ گل یوسف عرف تور ءَ ہوار دو ناشرکار کشگ بوتگ۔ آپریشن دوشی شپ ءَ کنگ بیتگ۔ I S P R ءِ ردا گل یوسف ناشرکاری ءِ بازیں ویل ءَ ہوار بیتگ۔ تحریک انصاف ءِ رہشون شاہ محمود قریشی ءِ قومی اسمبلی حلقہ این اے 214 عمرکوٹ ءَ چہ نامگپتی کاگد منظور کنگ بیتگ۔ الیکشن ٹریبیونل ءَ ریٹرننگ آفیسر ءِ فیصلہانی ہلاپ امیدوارانی اپیلانی سرا کیس گوش داشتگ۔ این اے 214 ءَ زین قریشی ءِ ہم نامگپتی کاگد منظور کنگ بیتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ گوشگ اِنت کہ آرٹیکل 62 ءُ 63 ءِ سرا اگاں عمل بوت، سیاست ءَ چہ کرپشن ءَ پلگار بیت۔ سیاست اہلیت ءِ جاہ ءَ این آر او ءِ سرا چلگ ءَ اِنت۔ جمہوری ملک ءَ کرپٹیں مردم اگدہانی سرا اوپار کنگ نہ بنت۔ غزہ ءِ جبالیہ کیمپ ءَ اقوام متحدہ ءِ شیلٹر ءَ ہوار جتائیں دمگاں اسرائیلی فوج ءِ بمبگواری ءِ سبب ءَ گوستگیں 25 کلاک ءَ 120 ءَ گیش فلسطینی شہید۔ غزہ ءِ سرا اسرائیلی ارش ءَ شہید بوتگیں فلسطینیانی کچ 22763 ءَ گیش بوتگ، 57614 ءَ گیش مردم ٹپی اَنت۔ ملک ءَ لین ءِ شارٹ فال برجاہ اِنت، کلاکانی کلاک لوڈ شیڈنگ بوگ ءَ اِنت۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ ردا ملک ءِ لین ءِ پیداوار 8100 میگاواٹ ءُ لوڈ 14400 میگاواٹ اِنت۔ شارٹ فال 6003 میگاواٹ اِنت۔ لوڈ ءُ رسد ءِ فرق ءِ سبب ءَ شہری دمگاں لوڈ شیڈنگ 10 کلاک ءُ کوچگی دمگاں 12 بگر داں 14 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ ایم کیو ایم پاکستان ءِ رہشون مصطفی کمال ءِ گوشگ اِنت کہ اگاں چہ صوبہاں بجٹ ءِ حساب گرگ نہ بیت، محرومی گیش باں۔ ہزانگ ءِ چابی صوبہانی سروزیراں دیگ کرپشن کنگ بوگ ءَ اِنت۔ بلوچستان ءِ سروزیر بلوچ بوتگ، سندھ ءِ سندھی بوتگ، اشاں کروڑاں کلدار رستگ، اشی ءِ حساب دیگ بہ بیت۔ مستونگ ءِ کشت ءُ کشاری پڑ لین ءِ بندش ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ تباہ اَنت۔ مستونگ ءُ آئی ءِ کش ءُ کر ءِ مہلوک ءِ کار ءُ کسب گوں روزگار ءَ بندوک اَنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ لین ءِ لوڈ شیڈنگ ءَ کشت ءُ کشار نہ بوگ ءِ برابر اِنت۔ آپ نہ رسگ ءِ سبب ءَ ما درچکاں ہم برگ ءَ ایں۔ اورماڑہ ایجوکیشن کمپلیکس ءُ گرلز کالج اورماڑہ ءِ زمینانی سرا قبضہ ءِ ہلاپ ءَ اورماڑہ نودربرانی نیمگ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں تحصیلدار ءُ اوماڑی ءِ کارگس ءِ ہم دیم ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں نودربراں گوشتگ کہ قبضہ مافیا نوں وانگ جاہانی زمیناں ہم یلہ دیگ ءَ نیاں۔ خضدار ءِ تحصیل آڑنجی زامبری ءَ سہرکیں نادراہی شنگی، چکاں ہوار مزنیں کساس ءَ مردم اثرمند اَنت۔ دمگ ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ کچ گیش بوان اِنت۔ دومی نیمگا محکمہ ءِ گوشگ اِنت کہ مئے ٹیم سر بوتگاں، اثرمندیں دمگاں اثرمندانی علاج ءَ کنگ ءَ اَنت۔ کے الیکٹرک ءَ شہر ءِ جتائیں دمگاں لوڈ شیڈنگ ءِ دورانی ءَ 10 کلاک داں گیشی کتگ۔ اے درگت ءَ مہلوک ءِ گوشگ اِنت کہ زمستان ءَ لائن ءِ کارمرز کم بیت، شپ ءِ دراجیں لوڈ شیڈنگ مہلوک ءِ سرا مزنیں ظلمے۔ ملک ءَ پیٹرول ءِ بہا زورگ ءَ راؤکیں مالی سال ءِ اولی 6 ماہ ءَ سالانہ بن ءِ سرا 7 درسد ءِ کمی بوتگ۔ او سی اے سی ءِ حساب ءُ داد ءِ ردا جولائی بگر داں دسمبر ءَ ملک ءَ 3.57 ملین ٹن پیٹرول بہا کنگ بوتگ، ہما کہ گوستگیں مالی سال ءِ ہمے وہد ءِ مقابلہ ءَ 7 درسد کم اِنت۔ شہداد کوٹ شہر ءِ جتائیں پاک نامانی ٹاور گوات ءَ دور داتگ۔ انتظامیہ ٹاورانی دوبر مک کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ شہداد کوٹ ءِ باز انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ اے ٹاور کپتگ اَنت۔